ilma guriga ku fadhiyo aad moodo inuu fiican yahay unbaa mar qura ku yidhahdaa anigu waxaa ma rumaysan gabadhiyanu xijaab shalayta iska sidaata unbaa mari ku odhanaysaa ilaahay ma rumaysani wiilun guriga gabaan ka bixin oo adsalahayd wuu fiican yahay halkan buu joogay ayuu baa ku odhanayaa salaad baad sheegaysaa salaadiba ma jirta naga tagolado weliba waa khatar qofka marka hore la tarbiyeynayo inuu waxyaabaha kale akhriya qofku markuu xad gaadho isku filaashiyo cilmiyada mid gaal iyo mid muslimba wuu akhri kari laakiin marka aanu dhisnayn haddaad shubahaad ka badsato adigoo aan dhisnayn dee waa dawakaysaa waan wanaagsanoo ilmahay guu wanaagsanaanayaan maaha adigoo intaasoo dhan sameeya laga yaabaa inaad ku guuldaraysato qur-aanku muxuu inooga warramaya nebiyo aabayaashood u taag waayey soo kama warramayo nebiyullaahi ibraahim oo aabihii waa ka dhaadhicin karana qur-aanku wuxuu ka warramayaa nebi nuuxoo inankiisii u taag waayey yaa bunay yarka macna inaad ogaatid oo la socotid caruurtaadu xaggay wax ka qaadataa waxay akhrinayaan xaggay ka keenaan muxuu yahay waxay akhrinayaan caruurtaadu wax walba inay cunto miyaad ogashay amaya sagamaa ana aaba kaas waa doofaare ha cunin kaas waa khamriya ha cabin kaas waa xaaraana iska da kaas waa caynka cunadu sidee sida aanay macquul oo ahayn qofku wax walba inuu daaqo ayaanay macquul ahayn qofku wax walba inuu akhriyo miyaad aragtay qof intuu wuxuu arkaba liqo kudaafadda calooshiisa ku rida waxaad odhanaysaa waa ruu dawaqsay ka wax walba akhriyaa la mid ah waayo maskaxdu waxay taxliilisaa waxa lagu quudiyo weligaaba maskax badnow haddaad qulun ku gurto iyana waa xumaanaysaa caloosha waxaan islahayd markaad isugu geyso way daaca qudhunta biyaa tiraahdaa soo maaha maskaxduna waa daaca qudhunta meel waliba way xumaataa wixiida waxaan ahayn haddii lagu isticmaalo marka ilmaha waa inaad ogaataa wuxuu cunayo qudhan maahe wuxuu akhriyay maxay yihiin intaasoo saacadood buu iskuul joogaa intaasoo saacadood buu halka joogaa intaasoo saacadood baa afkaar aan qurux badnayn loo akhrinayaa waxaan leeyay waa inaynu garannaa waxa ubadkeennu akhrinayo daalacnayo daawanayo dhegaysanayo waxaa dhacda markaynu ka warhayn kari weyno caruurteennu waxay akhrisanayso iyo waxay baranayso ilmo guriga ku fadhiyo aad moodo inuu fiican yahay unbaa mar qura ku yidhahdaa anigu waxaa ma rumaysani gabadhiyanu xijaab shalayta iska sidaata unbaa mari ku odhanaysaa ilaahay ma rumaysani wiilun guriga gabaan ka bixin oo adsalahayd wuu fiican yahay halkan buu joogay ayuu baa ku odhanayaa salaad baad sheegaysaa salaadiba ma jirta naga tagolado waayo qashinkan buu intaa akhrinayay dabeetana waxaan adigu aad ku qasbaysaba uu ka shakiyey adiguna qoloftiisu baad eeganaysa de kolley waa inaan soomaaliyeed oo fiican baad lahayd oo guriga kula jooga idan waxaynu u baahannahay ilmaheennu koobcintiisa waxaa ka mid ah inaynu ogaano wuxuu akhrinayo iyo wuxuu daawanayo iyo wuxuu samaynayo ma taasoo qura maya waa inaynu badiilu samaynaa waa inaynu siinaa masaadir saxa oo aqoon saxa kala kulmi karo ilaahay kitaabkiisii sunnadii nebi maxamed calayhi salaatu wasalaam siiradii nebiga waxaase ilmo caqligiisay dhisayaan sax iyo qaladkay u kala sheegayaan valiyuga noloshay barayaan adduunka muxuu u joogaabay barayaan xaggee lagu socdaabay barayaan aakhira maxaa dambeeyay barayaan adduunka xagguu ka yimi buu barayaa idan masaadirta saxa ah oo khayr adduuniya khayr aakhiraba ku jiro adduunkiisi iyo aakhiradiisiba ku hagaagayaan waa inaynu barannaa nebigu calayhi salaatu wasalaam wuxuu leeyahay innahu laysa shay-un yuqaribukum ila aljanna ilaa waqad amartukum bih ma jiro buu nebigu leeyahy calayhi salaatu wasalaam shay janno idiin dhoweynaya ilaa iyo waan idin faray walaysa shay-un yuqaribukum ila annaari ilaa waqad nahaytukum canhu wax naar idiin dhoweynayaana ma jiraan ilaa waan idinka reebo yacni nebi maxamed wuxuu tilmaamaya wixii khayrku ku jiroo dhanna inuu inoo sheegay wixii sharku ku jiroo dhanna inuu inaga reebay dee haddiiba ay saasi jirto maxaynu uga baran weyne masaadirtii sax ahayd maxaynu uga baran weyne weliba waa khatar qofka marka hore la tarbiyeynayo inuu waxyaabaha kale akhriya qofku markuu xad gaadho isku filaashiyo cilmiyada mid gaal iyo mid muslimba wuu akhri kari laakiin marka aanu dhisnayn haddaad shubahaad ka badsato adigoo aan dhisnayn dee waa dawakaysaa walidaalik baa nebigu calayhi salaatu wasalaam maalin wuxuu arkay cumar bin lkhaaab oo xaashi towraad ka mida akhrisanaya
تنتين نبي موسى كتجي تنتين نبي موسى كتجي وحال قلته وحال قدر تري استوى حاشته كم إذا آخرنا يوم نبي وارك دوا تروى عرض النبي عليه السلام أدبوا عرض ورسول عمر بلا أبي بلا إذا ضيعنا رضيت بالله ربا وبالسلام دينا وبمحمد نبي عليه السلام حكوا لمركاه إنه والله لو كان موسى حيا بين أظهركم ما حل له إلا أن يتبعني إلهي ما كنا أرتيب النبي ولا هدو النبي موسى هدى شوقي لها ورغدة تكيل موسى هدى شيء هدو شوقي لها ومضبنا أنا تيم وحكى لين وأنا جاي راعمه يعني مركم حد موسى تيسي كآخر يبو نبي قوت المامية موسى اللفتي سيكون سودك تي عليه السلام هدو هدى شوقي لها أبو النبي قولي عليه السلام أنا جا مو يعني إنه عتكل الراعة ومضبنا أنا تيم سيدا وجدوا حنو لنا قفقة ما هاينا نرانا وحلا ما أخري وحلا ما أخري يقوله وح أخري وين نفسينا وحي أنفع وين نتوصنا وحي حق يا بعض الكوكا لجرنا وين نتوصنا وين نجرنا مسادر الصحة وحلاقة قاتين الدين تاتي رابعا وح أنت الماء ما هنا هنا إنه الماء وكله الرئيسي نصين وح برينه وأيو مصنا مسائلكم مسائلك عقدي جاي وكم مهم سين مسائلك أخلاقي جاي شبهات كان لقرب عقيدة صح الله سيا ويكم مهم سنتي محي مسائل كأخلاق كأما عبادات كأما قوة كان مركا سيدة وحكة لمهم سيين وين نوصينا سين نجيل صحة أصو صاري كرنا قرانك إلهي وحينات الماما يا نين ليد هذا لقمان الحكيم وإلهي إلهي حكمة ما سي حكمة دان لقمان لسيي إنك إن كوبان بالله ينوغا شاك انت الله ينوغا شيخي وحويان الماء دالي واردية تردي وسيني وإذ قال لقمان لابنه وهو يعيده يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم وحاس حستايوك ورنتابا إلهي لي لقمان مركو إنان كيسي كيري إساقو وانينية لقمان أو إلهي حكمتكو تلمامي وإلما وانينية واندي لينو صور نقلي يعني وحويان سيدانو لغما مركا سامبا حكمتي كجرتاي ساتانو نغمه لقمان علمه وحو قبل ابا انو التوحيد ككل هضله وروي يا بني يا بولي المهيجي يرايو يا ابني ولا تصغيري ويا يا بني ويل يرهيجيو لا تشرك بالله الهي سبحانه وتعالى عدنا كل ما نين عدنا وحلو ذا جني انت صغركم ورني سببتو علي إن الشرك لظلم عظيم الشرك هو ظلم وين كورن هذا يعيد وحكوسي سوا حكوسي سوا عيد كلام ما هذا نقضه سجن ضفرته ونوى ربنا لورا لاني كان سماه إلهك وأبوك وخلقك وحاسون نعمات هاي ستكوسيي سادي وما هذا نقضه يعبد بكويري هذا العبادة دي سدي تكور نبي محمد محمد عائشة مركي تري إلى هذا قدام بيجا جهري أكيد نبابا ورنا فيه نبي قسوا عبادة سنية عقوب برارين سوء تجناع سلاد ما سيت الإله هذا قدام بقى جهوري أكيد نبابا ورنا في ما تسكف فريست أفلا أكون عبدا شكورا من نبي كويل وميانا عد ما هذا نقدر نقارن بن نبي كويل عليه سلامة هدي أنا قال لي إني معيي سوء إله هنا أم هذا رقمها عبادة وما هذا نق هدي له ما هذا نقص إله وحبه كردين ميس لقمان مركايل به سوء حوط المام توحيدك قبلنا إنه الصحة إله إنه كلية هي عندنا للاوة تنكرين وحي خلقي قيسة كم إذا وحلا لاوة ذاتيا إنه الظلم طهي وحوق حكسي إن الله سبحانه وتعالى وحك استاين الصمين واركي مراقبة الله لقوق قرية وحك استاين يا بني إنها إن تكون مثقال حبة من خردل فتكون في صخرة أو في السماوات أو المهيق يولي حبت خردلين لك ووحك استو عملات صبيسية هدي نجح حكوه شرتي هدي عرك شرتي هدي نوك شرتي بقول لك هنا يا مالة القيامة يأتي بها الله إن الله لطيف خبير آخر حصوصينية وحك استو صبيسو حسابك هذا ميسة تانا كنت على قلب لي إلهي واد سرت أجي دون تا إيه واحد كل جوابي دون تو ترى ذاك درسو مركو التوحيد كاك صوب حياة أخرية دون بينك وعدي يا الله سبحانه وتعالى سوء عبادي سن وقوع عبادي سن لها أيوه حوت المامي أركان تعملي جوحة وغم هضن
يا بني أقم الصلاة بوكسي يا بني أقم الصلاة المهيجيو صلاة دوك وتكو المهيري من روق أنقار من روق يري أنت وقانقار كيري يدن بالله قري مايو لكن ما لا تقان قانون وحلا ما فرعه وحلا الربا إن ترينينغ لسيسيو سيو مركا وقان قانو يهيقف وحوال بولا قبصدي وانا يدب قواهي مركاسا وحلا ينفرع حد التمييز مركو سو قانو إن لبرو عباداتك تودوكير مركو سو قانو إن لبرو انتاك سوه الرئيسة إن لبرو إنه استيشون كروي إنه ويسيسان كروي إنه عين كان أو المهنة قكروي المطهرة سباي كره ويسس سباي سكره تودو بشر لا يتوبشر وحلا يدي صلاة دبر وحكوا صحيح وحكوا غلط ما يسوا سو تكلا عين كان ونور سنادوت نور كاس سنادوت شن كنا صلاة دوت بالله ربي نسوي تقول شن تأكون صلاة دوت بو ترينين كيسي مالن والله يا باي سوغا هبير نيكر نقطه اسكا سيخداي مالن وال معروره انو الا باي باتي ظهورو كتغي مار كرين كان كو دحداي و تريننج با لو ودا توبن جير مركو غاده با ليدي ارنتو اس بدليس و لو ماغا توبن جير مركو سو غاده وا ما هي ولي دنبي لو قوري ما يلكي و لا توسيابا ماشي كموقتا ارنتو ان سيريس تاي او سيريس وقاطو marka wuxuu uga bilaabay ya bunayya aqim as-salah waxa loo wixigsii wa'mur bil ma'ruf wanha 'anil munkar wasbir 'ala ma asabak inna dhalika min 'azmi al-umur samaha qof sheega noqo dadka wanaaga u sheega inaga caruurteena caayda iyo maagista iyo diliska isu sheegta ka dil ka ayga ku dhe laakiin weyn ilmaha la baray inuu wanaaga dadka u sheegi karo وما هن الريبي كره وحي مسألة ذا كسو قادنا ينوض القادن كره الصبر كبرته انت كدب وحلو وحكسي صودتك ولا نقم لها ولا تسعر خدك للناس ولا تمشي في الأرض مرحا هي سوى وينين ها كبر ها نقن إلهي مجع على كل مختال فخور متكستو إسقاط قاضو إسفان فانية أو فان بضن إلهي مجع على حلوت المامي واقصد في مشيك واغضض من صوتك صعد كاكا نحن حيسو وحلوت المامي عد كاكا هو صدق وها قيلني إن أنكر الأصوات إلا صوت الحمير قصة داسي سورة اللقمان إلهيك قوار رميه واللقمان المهي سيوانا ديوسي وعلماء إلى هدام وهوانت المامي تربيضه وحيابه ومهم سنة وبهانت قطب كشنا ذا نقدر يا وحيا صاكو وبه الصحبة والمصاحبة المها وحواضك وحكم ذا وحيد هذا تينيجر ريسكو المو مركو تبنشر دوري تبنشر سو قارو تينيجر ريسكو بعيد هذا مالنتي سدات ساعات وحكون دوب وهضلا بعيد هذا تينيجر ريسكو هذا البداية تاوي اسم شاكيري وحيسكو آخرية وحيد هذا لكن لستن تمبر سنت بوقف وين بالله هذا يجا والله الله اسكو دوخة أما نتها كلا هذا يا أما توصل ولا هذا يا أما يجا والله تم عن هذا حبي يوقفك وين بقى وحير بعد حمراء يوقفك تينيجر كه حبوب بهي وحيد هذا صاحبه بهي توصل المها جمر كوارد دور هذا السبب إلى هذا إنه الله صاحبه عند خيرك كوساعديس عندنا الله شيء كي سنة يلا كسر قر سنة يوحل يسوي دار سنة يا هذا يعد حن نقطة وخطر هذا يعد حن نقطة المو خطر وكثرة هذا يساعد سن نقطة خير كي يسخد دار سنة يا نوح يسوي شيء قال أنت بضم حن نقرة يا معي خير بنورية ده بناء ده بقول نسي سوى صاحب كمان مارمه يعده وحلو ده إلهي بأن النبي يسي كله محي واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي وحد لفرستا لتشوك تبا إلى النبي محمد كويلي كون إلهي حسان قال هرية قال دبابا كوا معوضة نقو إذن أديك أقوين أيوبا هان صاحبك أقوين قفونا أكسان الله
أديك أقوين باو باهن نادي قاد فريستا تد خير قبائل فريا مسلم كده مساجد ده ينتي كلو أي نادي أو فريستا تد كوتو كدو لصاحب يهاي تد خير كوكو هجامين هي وحنو ملاين يوم درس جاين لوجة شهدي وحنين مسؤولية وين تهاي وين مش أوجيسينه لكن درس جاين دم كبار كريم مايو إن سعره لو كريا وحن ربيوننا ندين تلمامه وحو اوتوماتيك وحي سغا سوده ماها وحفظو دماها وان وناكسنو علمهي قو وناكسنان يان ماها ادغو انت اسودن سميا لغي يابا ينات كو قول در ريساتو ورانكم حوين اوغا ورمايا نبيو ابيا شودو تاقواي سو كبا ورمايا نبي الله ابراهيم وابيه وحكدا دعين كارلا ورانكم حوكا ورمايا نبي نوحوين انكيسيو تاقواي يا بني اركب معنا ورا على الاقل دونت انا راسه فول بوليو ما يا بورتا سان كوري يا ابو كويلي ور بوري ما انت وحبك علميسو ما يالكا صاروا بحيا ابو قاص ادي قد دالي بات خساري كرتا لكن كورن كان دالك ما كو دارين هدانا دو ماشي دال باب بلابن سيده وحنا قنيا وحن كو سو كوبيا ماركاسي نولش و تشالنج بيدن nolosho caqabadkeedu ma fududa warkii halkan wax ku dhalayo ninkii halkan wax ku dhalayo waxa tijaabisa waxaad dhalaysa saad naar uga badbaadin lahayd wa sallallahu ala nabiyina muhammad wa ala sahbihi wa sallam Bisharo. Haddii safar loo gali jiray barashada Qur'aanka, hadda waxaad ku baranaysaa Qur'aanka iyo culuumta shariicada adiga oo jooga gurigaaga iyo goobtaada shaqo. Dugsiga online-ka ee barashada Qur'aanka Kariimka iyo shariicada Islaamka. Duruusta oo sida taxanaha u dhigo waxa ka mid ah barashada Qur'aanka Kariimka ah iyo higada culuumta shariicada Islaamka, tarbiyada awlada iyo luqadda Carabiga. هذا سخورست واي سعطا هلان هرو غاك وحي فافاهينا كلا حريد نبراد شاشة دكاقة مطلع هموغاني دوكسيقا أولاين كبرشاد القرآن كريمكا يعلوم تشريعات إيدار الهجرة